سينما سمري كابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري سلام زخبركم تخاتلتي سينما سمرة على تاوزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم سينما سمرة تدعو زنك كوميدي دراما لا وزاتا سبورت فيلم قطمات وانش أسماءات مال سنبت بني وديك محلاف قطماتو أبز قصللو قيح بحر كابز مدرخ بدندن تقليفام قيح بحر نقطم أنصار دندن أصل تانيا إرماس تولده أبزي نبرلو قزيا قطماتام قطمنا يزن كل التعبيت كلابا ساعة 4 تدحرق قطريو بمأكل دانيا نقاس مبرحتو ناي مسمر ديانو آرن قبل خريستوس تسفال دانيال إسياس مرهات ينكم ودما بكم بشندر ناي تقطم كيدان برهانة تمرحنا الناب ميداتين صوتها بصبوت ورادرنا دحر مفلامو دندنيا زيادة قيح بحر قبل بمبال نصوتها ناب ربحو أم كغير وتر أيوم دندناويان كم رأي عبلالنتهم أب 10 دقيقة تقطم فيلمون طعم زي كاب دانيال سمون زمص تقعسو بزقبات تقيمو نابشوت تغيروا دقفتن تصاوتن دندن دما بحقوس دبلو بدحر زي بوغن كلتين كلابات كاب زتكس فتنات حليفو استفلي نجر بزي منبارو تقطم نعرفتي بمريحنا دندن حدا بادو امرحهم قيح بحري بمنقدي ديفن قبص أون عبدالله تخلصقن زأمسلو تساوتها بتداغامي نابدا دندن تسقع كوانت نبرت شوتو امر باب دندنغن كتعرف هاي كالتن اتقطم دما بعود دندن ابعلك قيح بحري حد بادو تزازيمو تاسعرت زين تاز نبر قيح بحر تمال سنبت ندندن سيوم كتبل تقديدا زن كل التكلابات اب زعمت سبورت حموشه غزي كرخبان كلوا قيح بحري اب كل تقطمات كتعوتن كلا اب كل معار تفلاليا اب حنت قطم دما ترتي عام أبزانت مال قطم نكون معودي شطون دندن زمز جبه في اللي تعمزجي بلوس تصوّتها ينات قطم تصوّعهم دحرت قطم كتل أصل تانيك أي حب حارس سامسون هاي لمريم جلس أبزها بوجازيت أو مجلسي نحنا كم قربنا خنعوتي لنا إنا ترالنا أتينا جن دندن مستقد محجي وانش زي موسادم زيادة نترى اليوم زأتوي مثلني لا ما عالت قد يكون دم كابور الدر كنولس كيلنا إلهم مكتل أصل تاني دندن رؤوسهم قبل مسكال دم بوجنو حنا نايز حلفنا كنفدن كنعوتنا لنا إلنا أتينا صبوا علنا ما تعويتنا زوانج أسماءات أبينا كنأتو وينا تدالنا زلنا دما إلوم أغدي من ساعات كلت التحرير أنصر عداق حموسيان قتيمن التحرير أسمر بيرارتي عزمة تكون كلا عداق حموس دما أب عرفت تصنح قانتيام التحرير أما بالعسة تشعة دقيقة كمون أما بالأربع سلستن دقائق نايت قطم كاب قاما مرحون زريت يمانن بزرخبتن كلت شتات تحجزة نعرفتي كلت تبادو مريحة وتسيام دعرفتي أبز غزل صوت على حموس ناب صوتها نملاس بوزح سعرتات يوم أكايدهم كموسيقى تعرم دم أما بالصون 4 دقائق بمنقدي هرمون ميكيل ناب صوتها زملستهم شطو أمزجيهم بحدش قص على حموس قاز حضرهم تتصوت التحرير أم كل خاليوم أتكورخ جور تجديدهم كم مرأة إنك صوتهم دم أما بسمنا 3 دقائق بمنقدي يونتان تخسته مريحنتهم ناب 3 بحد كباب بيلهم على حموس أما بسمنا 6 دقائق بمنقدي شطو ميكيل محاري ناب صوتها كمل صفتينهم يكون بر التحرير أما بال9 دقائق يونتان تخسته رابعيت شطب موسخو اتقطم بعوت التحرير 4 بخلت تزازيمهم أصلت أني التحرير ممر مكونن زوده بزعبة تقطم أملكيتو أبزهابو غازيت أو مجلسي عداق حموس كابتن صبوت ودادر نزلون كلابات كم وخانا متن كن سعرات دالينا إنا متسينا تعويتنا دمام كدفقنا جميرهم وكوان تنبرو نحنا نعدل كنوبهم أي مرسنا نيلوم بز مسرت كلابات التحرير أطوليس دندن كوبانيا سنبلن نابقطن فرق في تسامة وانجا سماتات حليفنا اللوام ربع 15 سنة أطوليس أنصار التحرير دندن دما أنصار كوبانيا سنبل أبقطن فرق في تسامة وانجا سماتات كراخباين ورد كعس أجري ممهران أزوا دوبا ومعراب تزازيمهم بمهنيات معلت سماعات بجنفر منستر تمرتين أزوا دوبا ومعراب استودبه ورد كعس أجري أمونغو ممهران مأكلين كلا درجة نيتن أزوا بعوض ممهران كلا درجة بيت تمرت سنبل تزازيمهم اتن أبتحتن أزوا دوبا ومعراب زركبا أبيات تمرت كمون عدم تغير الله أبت ورد ساسفت كلا درجة بيت تمرتي باركا ورد راتن كايدا دحنا مسنحين نام مزازمي بسيحن درجة زقت ما كانت ممهران بيت تمرت كلا درجة باركا بس ممهران كلا درجة بيت تمرتي أسمر فشاويين قتيمن زقت دما بعوض ممهران كلا درجة بيت تمرت باركا كلتا بحدا تزازيمهم
ቀጽለን ዋንጫ ዝገጠማ ጋንታታት መምሃራን ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ሰንበል ምስ መምሃራን ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ሓድነትን ተራኺበን ብማዕረ ውፅኢት ድማ ሓደ ብሓደ ተፈላለየን ብመሰረት ውህሉል ነጥቢ ድማ ቀዳሚቲ መምሃራን ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሰንበል ካልኣይቲ መምሃራን ቤት ትምህርቲ ማእከላይ ደረጃ ሓድነት ሳሲት ድማ መምሃራን ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ባርካ ዓውታት ኮይነን ኣብቲ ዝተኻየደ ውድድር ብልፃት ተፃወትቲ ኮይኖም ዝተረቕሑ መምህር ዮናታን ፍጹም ካብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሰንበል መምህር ሲራክ ታዲዮስን መምህር ብርሃነ ተስፋይን ክልቲኦም ካብ ቤት ትምህርቲ ሓድነት ብምዃን ንዕውታት ጋንታታት ብልፃት ተፃወትን ዝተላለወሎም ናይ ዋንጫን ማደላን ሽልማት ካብ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምህርትን ዞባ ደቡባዊ ምዕራብ መምህር ተስፋይ ተኸስተ ተቐቢሎም ኩዕሶ ሰኪዕት ሕሩያት ጋንታታት ተዛዚሞም ካብ 13 ጋንታታት ናይ ሳልሳይ ዲቪዥን ዝተዋጽኡ ብሉጻት ተጻወትቲ ሕሪት ጋንታ ኤን ሕሪት ጋንታ ቢን ብምጥርናፍ ግጥማት ክካየድ ጸንሐ ኩዕሶ ሰኪዕት ኦልስታርስ ብሰንበት 12 ሰነ ዕድማት ኣጋይሽን ገዳይም ተጻወትን ወለድን ኣፍቀርቲ ኩዕሶ ሰኪዕትን ኣብ ዝተረኽብሉ ኣጋጣሚ ኣብ ሜዳ ፖቾፊልያ ተዛዚሞም ጸወታ እዘን ክልተ ሕሩያት ጋንታታት በደያኑ ሃይለ ኢሳቅን ዓወት መብራህቱን እናተመርሐ ይፈሊሙ ብወገን ክልቲአን ጋንታታት ሰሓቢ ምንቅስቓስ ኣብ ዝተረኣለ ጸወታ ድማ ብኣሰልጣኒ ኣድሓኖም ሰሎሞን እትእለ ሕሪት ጋንታ ኤ ድማ 358 ተዓዊታ በዚ መሰረት ሕሪት ጋንታ ኤ ጎብለል ብልፃት ተጻወቲ ኦልስታርስ 2022 ብምዃን ዘውዲ ሻምፒዮን ደፊኣ ኣብዝኒ 5 መዓልታት ውድድር ናታን ሙሴ ብሉጽ ተጻዋታይ ሴም ሳምሶን ብሉጽ ኣመዝጋቢ ሸቶ ተመስገን ፀሓይ ብሉጽ ኣመዝጋቢ ሸቶ ካብ ናይ 3 ዳርባ ከምኡ ድማ ብሉጽ ናይ ማልያ ተጻዋታይ መስዑድ ዓድል ቀያን ተባሂሎም ተሸሊሞም ሕሩያት ጋንታታት ኤን ቢን ድማ መዳልያን ሰርቲፊኬትን ተዓዲለን ብዘይካ ዝጸወታ ንዝመርሑን ዝወደቡን ኣካላት ናይ መዳልያን ሰርቲፊኬትን ሽልማት ተዓዲሎም ቶተንሃም ንማላዊ ኣከፋፋሊ ብራይተን የቨስ ቢሱማ ንምፍራም ተሰማሚዓ ቶተንሃም ንቢሱማ ናብ መስርዕ ንምጽንባር 30 ሚልዮን ፓውንድ ያውጻይታት ገራ በዚ መሰረት ድማ ቢሱማ ሳልሳይ ፈራማ አንቶኒ ኮንተ ናይ ዝክራማት ኮይኑሎ ቶተንሃም ኣቀዲማ ንኢቫን ፐሪሲች ንሓላ ወልዳት ፍሬዘር ፎስተርን ምፍራማ ዝፍለጥ እዩ ምስ ብራይተን ዝነበረ ውዕል ድሕሪ 12 ኣዋርሕ ዘብቅዕ ቢሱማ ኣብ 2018 ካብ ፈረንሳዊት ሊለ ናብ ብራይተን ካብ ሳገር ንድሓር ምስታ እንግሊዛዊት ጋንታ ብምዃን 124 ግጥማት ኣካይድሎ ወዲ 25 ዓመት ቢሱማ ኣብ ዝዓመተ ስፖርት ኣብ 26 ግጥማት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ክስለፍን ከሎ ሓንሳብ ድማ ኩዕሶ ምስ መርበብ ኣራኺቡ ብራይተን ኣብ ታሪኻ ነፈለማ እዋን ታሽዓይ ደረጃ ሒዛ ኣብ ዛተመትሉ እዚ ዓመተ ስፖርት ቢሱማ ሓደ ካብቶም ሕምረት ናይታ ጋንታ ዝነበሩ ተጻወት እዩ ኣብ ወርሒ መስከረም ናይ ዝሓለፈ ዓመት ቢሱማ ካብ ብራይተን ዝወጽሉ ግዜ ከም ዘይኣኸለ ገሊጹ እኳ እንተነበረ ኣብ ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ናይ ምጽዋ ድሌት ስለ ዝዓዘዘ ግን ኣብዚ እዋን ምስታ ዝቐጽል ዓመት ኣብ ግጥማት ቻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ትጽመ ቶተንሃም ክጻወት ኣብ ስምምዕ በፂሕሎም ናብ ታሕተዋይ ዲቪዥን ክለባት እንግሊዝ ተመልሰት በርንሌይ ንናይ ቅድም ሓለቓ ጋንታ ማንቸስተር ሲቲ ቪንሰንት ካምፓኒ ሓድሽ ኣሰልጣኒ ኣገይራ ቆፂራቶም ወዲ 36 ዓመት ካምፓኒ ንቤልጂማዊት ክለብ ኣንደርላኽት ንዝሓለፉ 2 ዓመታት ከሰልጥና ድሕሪ ምጽናሕ ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ብሓባራዊ ስምምዕ ካብታ ጋንታ ከም ዝተፈላለየ ይፍለጥ በርንሌይ ናይ ነዊሕ ዓመት ኣሰልጣኒ ኣሲንዳጅ ኣብ ወርሒ ሚያዝያ ድሕሪ ምብራራ ብግዝያዊ ኣሰልጣኒ ማይክ ጃክሰን ክትእለ ጸኒሓ ጃክሰን ንበርንሌይ ካብ ምውራድ ሓደጋ ከድሕና ብዘይምኽኣሉ ግን ኣብታ ጋንታ ክቕጽል ኣይከኣለን ሓድሽ ኣሰልጣኒ በርንሌይ ኮይኑ ተመዚዙ ዝርከብ ካምፓኒ ነታ ክለብ ናብ መድረኽ ፕሪሚየር ሊግ እንግሊዝ ምምላስዩ እቲ ተዋሂቦ ዘሎ ዕላማ ካምፓኒ በርንሌይ ፋይናንሳዊ ቁልዕላው ኣጋጢሙ ኣብ ዘላትሉ እዋንዩ ዓላሚያ ኮይኑ ተቐፂሩ ዘሎ በርንሌይ ካብቲ ዘላቶ ፋይናንሳዊ ዓዛቕቲ ንምግልጋል ካብ ሓደ ኣሜሪካዊ ትካል 5 ሚልዮን ተለቂሓ ናብ ፕሪሚየር ሊግ እንግሊዝ ንምምላስ ሰላዒላ ዘላ ስራሕ በርንሌይ ድማ ንካምፓኒ ፈታኒ ክኸውን ከም ዝኽእል ብዙሓት ተንተንቲ ኩዕሶ እግሪ ይምግቱ በርንሌይ ካምፓኒ ንክንደይ እዋናት ምስ ኣኽም ዝጸንሕ ኣፍለጠትን ካምፓኒ ኣሰልጣኒ ኣንደርላኽት ኮይኑ ኣብ ዘካየዶም 9 ግጥማት 41 ዓወት 19 ስዕረ 30 ድማ ማዕረ ውጽኢት ኣመዝጊቡ ኣብ ኢትሓድ 11 ዓመታት ዝተጻወተ ካምፓኒ ምስታ ማንቸስተራዊት ጋንታ ብምዃን 4 ጽዋዓት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ዝርከብዎም 10 ዓበይቲ ዓወታት ምጉንጻፉ ዝፍለጥ እዩ ሰርቢያዊ ናይ ቅድም ኣከፋፋሊ ቸልሲን ማንቸስተር ዩናይትድን ዝነበረ ኒማንያ ማቲች ንሓደ ዓመት ምስ ናይ ጆዜ ሞሪኖ ሮማ ክጻወት ተሰማሚዑ ጆዜ ሞሪኖ ንሳልሳይ ግዜ እዩ ንማቲች ናብታ ንሱ ዘስልጥና ጋንታ ዘፈርሞ ዘሎ ሞሪኖ ኣብ 2014 ኣሰልጣኒ ቸልሲ ኣብ ዝነበረሉ ግዜን ድሕሪ 3 ዓመታት ኣሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ኣብ ዝነበረሉ እዋናትን ነዚ ሕጂ 33 ዓመት መሊኡ ዝርከብ ማቲች ናብ መሳርዑ ጸንቢርዎ ምንባሩ ዝዝከር እዩ ኒማንያ ማቲች ምስ ማንቸስተር ዩናይትድ ክጻወት ድሕሪ ምጽናሕ ውዕሉ ዛዚሙ ካብታ ማንቸስተራዊት ጋንታ ምፍልላዩ ዝፍለጥ እዩ ማቲች ኣብ ትሕቲ ሞሪኖ ብምዃን ምስ ቸልሲ ጽዋዕ ፕሪሚየር ሊግ እንግሊዝ ኣብ ማንቸስተር ዩናይትድ ድማ ኣብ ፍጻሜ ኤፍኤ ካብን ኤውሮጵያን ሊግን ተጻዊት እዩ ክሳብ ሰነ 2023 ምስ ሮማ ክጻወት ተሰማሚዑ ዝርከብ ማቲች ማልያ ቁጽሪ 21 ክለብስ እዩ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ብምክትታልኩም ደጊሜ መስክን ሰላም